ڪيڏو ته مينهن ٿو وسي ڙي جاني منهنجو، مينهن ۾ پيو ٿو اچي. اونداهي رات آ، تيز برسات آ، اونداهي رات آ، تيز برسات آ، هٿ نه هٿ کي ڏسي ڙي جاني منهنجو، مينهن ۾ پيو ٿو اچي. ڪارا جوڙا تون روز نه پاء متان ڪنهن کي. السلام عليڪم ادا ڏي حوال ڀلا اسان کي فيمس ڪون ٿينداسي ڇا. يار ڪير اسان غريبن کي لفٽ ڪرائيندو کٽ تي ويٺا آهيون ڪير لائيڪ ڪندو اسان غريب آهيون ڪاٿان لائيڪ ڪندا اسان يار اسان ڀلي پٽ تي ويهون نه ته به منهنجا دوست ڀلا آهن ڀلا ڀلا يار منهنجا. سچ ٿي چوانء ته باهه ٿي لڳڻئي. باهه جي آهي ڳالهه، گهر ۾ گهڙان ٿو جهڙو تندور ۾ گهڙي ويس، ڪو سک جو ساهه کڻڻ ڇڏي ٿي، رڳو خرچ، رڳو پئسي جي ڳالهه کپنئي. مون وٽ به جيڪڏهن پئسو هجي ها نه، هزار وارو نوٽ ايلفيء سان منهن تي چپڙائي پوء تاڙ ڇڏياني ها. تون جي نه ڪمائيندين. جاني! جي؟ عيد اچڻ واري آهي، منهنجي لاء ڪو گفٽ ورتو اٿئي؟ نه. ڇو؟ مان پنهنجي لاء ڪونه ورتو آهي، تنهنجي لاء وٺيان. هل. هلو ڀاء شا الله خوش آن خير آ. آء عيد جو جوڙو موڪليو آهي ۽ 1000 رپيو ڀاڻي سان باقي جيڪو آ نه جتي چورائي وٺجانء جيئن اڳئين سال عيد تي چورائي هئي ٺيڪ آ نه ٺيڪ آ ٺيڪ آ مھرباني. ٿاڻي تي سائين ماين جلوس ڪڍيو آ مٿا اگهاڙا اسلام آباد ميرا جسم ميري مرضي صدقي وڃان چي گمڙي ميرا جسم ميري مرضي. اسان جي حيدرآباد ۾ ائين ماڻهو گاڏي هلائيندا آهن جو روڊ ئي ڦاڙي ڇڏيندا آهن. اسان جي ڪراچي ۾ ته ماڻهو ائين جهاز اڏائيندا آهن جو آسمان ئي ڦاڙي ڇڏيندا آهن. او ڀائو اهو ته ڪجهه به ناهي. اسان جي لاڙڪاڻي ۾ ته ماڻهو اهڙو ٽٽ هڻندا آهن جو گور ئي ڦاڙي ڇڏيندا آهن. جيڪو جهنڊو ڪو هوندو آ پارٽي جو. جهنڊا ٽرين ۾ ويا ٽنگي ٽرين ۾ ويا ابو اما ابو اما الا چانا جما تير ڀيجان ابو ڀلا دشمن تئي اما ڍيڻيان ڍيڻيان. هيڏو ڪنهن ۾ دم ئي ناهي جيڪو پنهنجو جوڙ ڦٽائي پنهنجو هي ساٿ. پيا توسان قسم آ خدا جو او دل لڳي ويا توسان قسم آ خدا جو قسم آ خدا جو او مران ٿي جدا جو.